السلام عليكم شباب، مرحبا بكم في هذا الفيديو مباشر ديال التصحيح المباشر دي برودكسيون اكريت اللي كيصيفطوا الشباب. دونك الهدف من هذا التصحيح ديال لي برودكسيون اكريت هو اننا نبارطاجيو ما بيناتنا يعني بزاف ديال لي زارغومون وبزاف ديال الطرق ديال الكتابه، داكوغ، دي فراز تعابير. دونك يعني كل الفيديو راك غادي تحاول تستفد منهم ما امكن. وكنشكر الشباب اللي كيدعموني طبعا بدي ميساج اللي هما بوزيتيف وهادي، واللي كيصيفطوا لي حتى هما اللي سميتو لي برودكسيون ديالهم في الواتساب. دونك فشكرا لكم بزاف، وما تنساوش تهبطوا لا ديسكريبسيون، غادي تلقاو ان ليان اللي غادي تديكم لواحد لو سيت ويب اللي فيه جميع هاد الفيديوهات اللي كنديروا هنايا، يعني جميع الشروحات ديال هاد لي برودكسيون اكريت. وتقدروا تلقاو حتى دي دروس ديال اللغه مسجلين في دي فيديو تمايا. دونك نمشيو لا برودكسيون ديال اليوم. صيفطتها واحد الشابه في واتساب. دونك هنايا كنشوف واحد الحاجه شباب، عفاكم لي ليان لوجيك ما تبقاوش تكتبوهم بلون مختلف. لي ليان لوجيك ما تكتبوهمش بلون مختلف، كتب بلون واحد باش تبان ليا لا فورم. انا اوبي ليا لا فورم، تبان ليا لانتروديكسيون الفوق بوحدها معزوله، والكونكلوزيون بوحدها معزوله، ايتترا، ولو ديفلوبمون هنا راه تيبانو معزولين. اللهم هذوك لي كولور اللي مستعمل ما خصكش تستعملهم في لا برودكسيون ديالك، استعمل لون واحد، الزرق ولا الخضر مع الاحمر والخضر، الزرق ولا الكحل مع الاحمر والخضر، وهذا سي ما كاينش ليش نستعمله. دونك غادي نحاولو نمشيو نشوفو لا برودكسيون، المحتوى ديالها. ابخي ما ليكتور ماشي ما ليكتور، ما ليكتور حيد هاديك الأو. ابخي ما ليكتور مينيسيوز دو لا بيس دانتيغون دو لا بيس، وندير بين مزدوجتين أنتيغون دو جون أنوي. إل سافير كو لو بيرسوناج برانسيبال لي هو أنتيغون بخيتون كيل بونس افيك كوراج اي ديتيرميناسيون. داكوغ، يعني انها كتبين لينا، ولا هي البريتون، دونك كتبين لينا انها كتفكر يعني بشجاعة اي ومحددة الاهداف ديالو. اور سولا ايتيل فغي، دونك واش هاد الشي صحيح؟ سيغت انتيغون لا سول كوز دي مون لا لوردر دو سون اونكل. داكوغ، دونك سيغت انتيغون est la seule, ماشي Antigone la seule. Antigone est la seule qui ose dire non à l'ordre de madame Sajom Sajmaxbech, à l'ordre de son oncle. Il y a l'ordre, donc elle dirait la apostrophe. Elle bouhda, apostrophe, ad ordre. D'accord? Et c'est l'ordre de la bouhda. Donc l'ordre de son oncle, crayon. هذا كريو مع انتيغون، يعني لي بيرسوناج مابقاش ديروهم ما بين هذوك المزدوجتين، هذيك غير السميه ديال الرومون هو اللي نديروه ما بين هذوك الجوج مزدوجتين. دونك كريو دون توت تاب، يعني دون توت تاب، هذيك دون دي او ان تي، دون توت تاب. الجمله ما كاملاش، دون توت تاب، لي تاب خصني نقول دون توت تاب شنو، يعني كتحترم هذاك لوردر. دونك تو تاب لو ريسبكت، يعني ريسبكت هذاك لوردر. اون افي ايل ايتي كوراجوز او مومون دو برافي لا لوا اي سوتينير اي سوتيري اي سورتير باردون اي سورتير. دونك ماشي اي سورتيري، اي سورتير حيد هذيك او ار، سورتير دونتيري لو كادافر دو سون فرير. Mais elle était naïve, naïve, bevet, Antigone, elle est féminin, elle était naïve et lâche, parce qu'elle ne estime, donc n'estime rien de destin et de sa vie. Point, on dit en kbira, avec mehtayez qu'on aime kbira. En fait, la preuve de cela, enfin, il regrette son acte, ماشي de son acte. Elle regrette, il a regretté ou là il regrette son acte. Point. En plus, donc en sascon majuscule, donc en plus, il a admis que crayon, ماشي de crayon, que crayon avait raison.
En outre, elle dit, je ne sais plus pourquoi je me suis, là, je meurs. Je ne sens plus pourquoi je meurs. J'ai peur. Cela dernier, de son personnalité. Donc, ma femme, je n'ai pas le jumelage, je le jumelage ne marque pas bien. Il ne me fait pas le sujet, le verbe, etc. Donc, le jumelage ne marque pas bien. Bon, à l'aise de ma femme, cette dernière, il y a Antigone, insiste à nous faire part. كتلاح على انها ديرنا من consiste à nous faire part de sa faiblesse et de la faiblesse de sa personnalité, ماشي son personnalité, donc de la faiblesse de sa personnalité. En conclusion, donc en كبيرة كما قلنا, on peut déduire de ce qui précède que la décision doit être prise rationnellement et assistée. Donc la conclusion est là. Donc la conclusion, la conclusion. Je n'ai la conclusion. Où est le développement? Le résumé, d'accord? Donc un petit résumé de l'Antigone, d'accord. En conclusion, certes, Antigone a fait preuve de courage et de dignité, mais sa réaction finale, dès que la réaction finale de l'œuvre a montré que toute personne a un côté faible de sa personnalité. Par exemple, c'est une très bonne conclusion de la production d'Ilk. Donc, c'est la production directe, les remarques qu'il y a, c'est comme l'élouane, c'est comme l'élouane bizarre. C'est la chorale qui est qui a des erreurs, dans les phrases, qu'elle a des phrases, mais qu'elle a je l'ai des phrases. Donc, la phrase des emails, elle a le même, la phrase simple, qu'on fait sujet, verbe et les compléments, ou ben je sors d'un complexe, et là, quand tu fais la cause, il a dit parce que, ou il a dit car, ou il a dit d'accord? سينو راه سميتو كيما قلنا لي زيرور بون ما غاديش نقول كتارين ما كتارينش بزاف ولكن سي اون برودكسيون بحال هادي بالنسبه لي انا جو بو دوني واحد 5 سور 10 على هاد لا برودكسيون هادي دونك غير حاولي تردي لها البال هاد سميتو اللي قلنا لهاد الملاحظات اللي درنا وان شاء الله راه يكون غير التوفيق. دونك ما تنساوش الشباب تهبطوا دونك تلقاو في لا ديسكريبسيون لو ليان باش نذكركم طبعا بانكم تقدروا تمشيو للسيت اللي غادي تلقاو فيه بزاف ديال لي برودكسيون اكريت من ما بينهم هاد لا برودكسيون هادي اللي مسجله تلقاهم يعني التصحيح ديالهم لايف في القناه البيضاويه للمعرفه والعلم وبالتوفيق لكم جميعا.